السلام علیکم ورحمۃ اللہ۔ قربانی ءِ حکم چی ایں؟ ہما مردم کہ گنجائش داری، آ مردم ءِ سرا قربانی کنگ واجبی۔ یک لوگ ءِ توکا یک قربانی بیتے، بلے اگر دگہ مردم بھی لوٹاں اور بنگوئی قربانی ءَ وتی زراں اور کننگو، گڑا اشی توکا حرج نہیں، بلے لوگ ءِ مستر قربانی ءَ بکن۔ اگاں یک لوگی ءِ توکا 10 مردماں، 15 مردماں اور آیانی توکا باز کار والے آں، تو آیانی سرا ضروری نہیں کہ آ بھی قربانی بکناں۔ لوگ ءِ مستر قربانی کنگ ءَ تو درستانی واسطہ آ بس یا قربانی۔ ہمے ٹیما کہ نبی صلی اللہ علیہ وسلم قربانی کو، آئی ءَ گو کہ یا اللہ، اے قربانی منی طرفا چے، منی اہل البیت ءِ نیمگا چے، او منی امت ءِ طرفا چے، اور آئی امت ءِ توکا ما بھی کائیں۔ ہما مردم کہ قربانی کنگ ءَ، آ مردم اولی ذی الحجہ چے وتی دست ءِ ناکون، پاد ءِ ناکون، مید، وتی جسم ءِ مید، سر ءِ مید، ریش ءِ مید مچنی۔ چکیا بھی اگاں مید ءِ چنگ ءِ یا ناکون چنگ ءِ حاجت ہستے، گڑا آ 1 ذوالحجہ چے پیسر وتارا بگیشینی۔ اے حکم آ مردم ءِ واسطہ ایں کہ قربانی کنگ ءَ ایں۔ آ دگہ لوگ ءِ مردم ہرچ ٹیما ناکون اور میداں چت کناں۔ اور یک شرطے ہمشی کہ قربانی ءِ جانور جو استے شرین بہ بی، لنگے یا کہ بیمارینے یا کہ لاگرینے یا کہ آئی انچیں ٹپے استے بیماری والا، چوشینے مہ بی۔ چیا تو اللہ ءِ واسطہ قربانی کنگ ءَ اور آ شترینے بہ بی۔ او قربانی جو استے عید نماز ءَ چہ رند کنگ بہ بی، عید نماز ءَ چہ پیسر جائز نہیں۔ اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا کہ ہما مردم عید نماز ءَ چہ پیسر قربانی کن، آ قربانی قربانی نہیں، آ یک عام گوشتی جو وتی لوگ والے نہ داں۔ بازیں مردمے ہمے گوشاں کہ اور کنا بھی کہ قربانی ءِ بڈا دست جنگ ضروری ہے، بلے اے چیز نیستے۔ ضروری ہمشی کہ ذبح کنگا پیسر، کشگا پیسر بسم اللہ اللہ اکبر بوانی۔ او قربانی ءِ جانورانی عمر چچو بیگ لوٹی؟ پس 1 سالے بہ بی اور آئی توکا یک مردمے کلی بار زرت کن، اور گوک 2 سالے بہ بی، آئی توکا ہپت مردم بار زرت کن، او اشتر 5 سالے بہ بی، او آئی توکا بھی ہپت مردم بار زرت کن۔ اور اے عمرہ چہ کستریں جانور قربانی واسطہ جائز نہیں۔ اللہ مئے شمئے قربانی انشاءاللہ قبول بکن۔ واللہ۔